جون بلاك لا يتزارب قرهون كنا نخليها أنا حجي كون كسيسيو كل التشحن إسران حدني أنا خسيسيو كنا عدتها خسخ أصغي يتو يا لما ما أنت نويح عمتها كسر أفكار كسيسيو أبي وات قالي متيني كم قدف جنزب كنا زغبك 5 جوار سلازول أخي دا غير هتلا كم دليتهم نخط أوتر دلهم جون بلاك زغبروا زلوا كمول أخفتو نخلو نتيجة كان حزوم نتا أوتوبوس كان دوا كلو إيش حمشت عمت وحيد وجدا أنا 3 عامات كفردي الدليونيري أتان صاغ عتا كابتن تتوقع دخرج أفكا خفيت كخيت ولا عدم ساعتنا دامبر أبدأكم كان سرح بوليتيكا ولا حد يلا مسارتاوي تيصقم مسارتاوي تصقمنا انت ايو انتلكم دنقورنا يصقمنا أي تردني دنقورنا مالت ወይ ካቲ ኢግኖራንስ ዝበሃል ነገር ክቀረፍ ክኽእል ኣለዎ ብትምህርት ኣቢሉ ኣብ ትሕቲ ሻሕ ያዘለስ ሌባ የለን ቀታል የለን ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪኣክትስ ዋን እንሆን ሎማዓንቲ ድማ ከም ትልሙድ ብሓዱሽ ቪድዮና ተራኺብና ዘለና ማለት እዩ ኣብ ናይ ሎማዓንቲ ቪድዮታት ብዙሓት ዕላላትን ቁም ነገር ዘለዎም ወግዕታትን ሒዝናልኩም መፂና ኣለና ነባራት ንዝኾንኩም ድማ ኩልኹም ማለት እዩ ንቻነልና ሲ እትህቡ ሃናፅ ርእይቶ ኣብ ግምት ውሽጢ ብምእታው ኩልኹም ማለት እዩ ድሕሪ ሕጂ ጊቭ ኣዌይ ከዳልየ ኢለኩም ነይረ እዛ ጊቭ ኣዌይ ተዳልያ ኣብ ቀረባ እዋን ናባኻትኩም ክትበፅሕ እያ ስለዚ ኮሜንት ንዝገበረ ሓደ ዕድለኛ በብመዓልቱ ዝህቦ ጊቭ ኣዌይ ኣሎ ማለት እዩ ታፋት በሎም እዚ ሜድያ ናይ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራያን ብርጌድ ንሓመዱ እዩ በሎም ነዞም ባራይ ህግደፍ ነው ባራይ ኣነ ሰብ ኣይገልጽን ብሓሳቡ ኦሬዲ ሓሳቡ ሲ ትርጉሙ ማለት አይተረደን እንታይ ዲ ማለት መሲካ ባርነት ማለት ባዕዳዊ መግዛእቲ በባዕዳዊ ግዛአት በዘየድል ነገር ክትምራሕ እንተለኻ ወይ ክትግዛእት ለኻ ማለት ይትርጉሙ ባርነት ማለት ንሓደ ሰብ እንድሕርዳ ኤጌንስትናት ከሓሳብ ኮይኑ ባሪያ ህግደፍ እዩ ነዚ እንተ ኮይኑ ተቃዋሚ ደንብ ዕንክሊድ እንዳበልካ ምጽራፍ ኣድላይ ኮነን ተኾነ ተሓሳቡ ትርዳሉ ኣይርዳን እንተ ኢልካ ፈጽሙ ተሓሳቡ ካ ገዲፍካ ይታድም ወይ ካ ትኸይድ ማለት እዩ በተዘርደካ ካ ትዛረብ ኮም ደይ ኮነን ሓቂስ ኮም እዩ መስለና ኣነ በወገነይ እንተ ዘይ ኮይኑ ግን ናይ ሎም ማዓንቲ ቪድዮ ቅጽሊና نخيد اسكا أبناء لهم عن فيديو جون بلاك جرهي يزبل زولو زربا دسالن ود حجنا بون جمر جون بلاك لا يتزارب راحت بجابي هرزي بلو قندما جرهون كنا نخليها قويتا وازيما مقلول بقع ناي زربا خلت زلوا وازيما بقع سب كنا نخليها ስለዚ በገላልጽ ኣኽል ጸባያትን ባህሪያትን ናይ ሰባት እዮም ዝገልጹ ነይሮም ማለት እዩ ንዋዜማ ብቑዕ ሰብ ቢልና ክንገልጾ ንኽእል ኢና ገርህ መቕሉል ሰብ ወይ ከዓ ዘረባ ክእደት ዘለዎ ሰብ ኢልና ክንገልጾ ንኽእል ኢና ንጆን ብላክ ከዓ ድላዩ ዝዛረብ ሃይማኖት ይፈልገለ ይፈልስ ኢሉ ዝጻረፍ ግን ከዓ ገርህ ኢልና ክንገልጾ ንኽእል ኢና ከምኡ ገታር ቅኑዕ ይገልጾ እዩ ጆን ብላክ ምሽ እሺ ሓራይ ኣብዚኸ ውሽጢ ምፍርራሕ ንጓልኪ ማይ ውዒ ክደፍኣላ እየ ንጓልኪ ህይወታ ክሕልፋ ዝበለኒ ብጭብጢ ኣብ ወረቐት ናይ ፖሊስ ተቢልሎ ማለት እዩ ተረዲኹምኒ ካልኣይ ኣነ ሕጂ ኮንኩን ከሲሰዮ 2021 ሓደን ኣነ ከሲሰዮ እቲ ወረቐት እውን ናብ ሃብ ውሽጢ ክሰደልካ ክእል ባባ ኣፍየ ጠቂዕኻ ሽዕብ ክትዛረበሉ ትኽእል ኢኻ ፀገም የብሉን ማለት እዩ ሕጂ እቲ ናይ ኣብ ሆላንድ ደለው እቲ ሕጊ ይፈልጥዎ እዮም ብሓፂሩ ቀልጢፎም ጭብጢ ከይረኸቡ ዝኾነ ነገር ቀልጢፎም ንዝኾነ ሰብ ኣይሕዙን እዮም ኣብ ፍርድኻ ኣይቕርብዎን እዮም ተረዲኻኒ ሕጂ እንዳኸደ ዝኾነ ነገር ምስ ተረኸቦ እዩ ዝውስኑ እምበር ቀልጢፎም ክውስኑ ይክእሉን እዮም ንሱኻ ሕጊ ሒዝዎ ኣሎ እንታይ ከም ዝገበረና ኣነ ኸዓኒ ብጭብጢ የቐሪበ ኣደአ ንጓለይ ከፈራርሓለይ ከሎ ህይወት ጓለይ ንኸድሕን ከዓ መሰለይ ስለዝኾነ ኣብ ዓዲ ሕጊኻ ስለ ዘለኹ ከምቲ ንሱ ብዙሕ ወፂኡ ዝተፃረፈ ኣነ ኣይተፃረፍኩን ብሕጊ የኸይደዮ እንድሕር ድዛረቡ እንድሕር ኮይኖም ናብ ሕጊ ይኸይዶ ኣነ ሕጂ ክሕሲ ኮንኩን ኣይከሰስክዎን ገለ ይብልኒ ኣፍኮርስ ከሲሰይዎ ኣብ ህይወት ጓለይ መፂኒ تخصص حباته ودي نيرو هجي خم بحدش مزناي زقالسي مسكوسسو جون بلاك انتاي لو منع غنزب كنزق نبك نعتا خسخ اصغي يتو ياي لو ما منت نوح عمتات كسر نعمكا خطعمل لهم قال نعتا خسخ اجي صحيبي هذا نبرك خم بحدش كوسر اللي خلكي مسيخ زاربي لو ما كيلا خم بحدش كسسا ولا ريتك المعامله كابزي وصاص حق زبالي እታ ቪድዮ ክልተ ነገራት ሒዛ ዘላ ማለት እዩ እታ ሓንቲ ሸነኽ ናይታ ቪድዮ ሒዛታ ዘላ እታ
بقوالي متعني أفرارحني سلازخوني كسيسية تبليو حدا خسجن من الواتون تحقق تغيرون تزيد أني حوسي أبز حصر أوان وسانق وهاو كم زلوا أي حبر نعم الناس أدم زخصص زنبرة تفعت لومي دحر زخون عمت زي كخصص يغل ويكا قدم زخون عمت هتجبر كأنجر دحر صوصون عمتات شعور زي يخصص كوين ودحر صوصون عمتات دمان كخصصن كأسرن بزغل ملكعو كترغبوا تغلي خامالتي سلازي أنا نايت حبتنا زي خم زرد أنزل نحرد أخوينو 20 حدا عمت مرت حجي 20 4 لنا 20 4 ون قصو ناب مود أقصو برنا مجمعونا يكون يقص زلو شامنا ورح مالتي نازلنا حجي اتتصقم كم تزولو زلو مصفرو قبل ناي مخان عدل اللون ديو انت خوينو ونقن ندحر كسيساتو محق ندحر داني را خوينا كتكسو تغليها ولا حنتي كوم زبهال نغير يلن كم بحدش كيدا تاخسي تاتا نمنتا ايتاتا تمقدف غنزب كن زغن بك 5 غبر سلازول اخيدا غيرات الله 4 نطود حجت وانا مستير اتحفتنات يوردانوس تبهال ويكا ريموتيفيشن تبهال نغرت غوالن سيتي نغوالي فرارح لي الى يا ويكا نغوالي بغوالي سلازا فرارح بغوالي مصيني لي اخسيساتو اتي ودعوي نايت زربا بوزحات سبات زطمطلو زلو نتا انجليزي غن اتخسي قدمي لا ولا جميراتو ويكا اخر جمر حساباتو تنبرت حجي نتخسي كتكسخم زلو زباراتات عام منقد ويكا مخنيات غن تاسيرو امد حدوخا نزودق اوم ويكا غوندي مساري بوزح سلازبهال ويكا ذا ارغا امبسا مصاوت زم صنصياوي كازم بسلازخونه كم دليتهم نخصاوتلو دليم جون بلاك زغبرو زلو اي زبليو مالتي زغرنيو نخيدسكا ابدغ ترايو زي فلت ماشي بستفعل عليه انجلس استقد فيديوهات جون بلاك انا ايكون كوني دبلومابو ساتون كا نسخه خايم زبلو بنزين ابندا تانك ستاسيون ناي دا بنزينه كيدوم جريكن كمول اخفتو نخلو نتي جريكن حيزوم نتا اوتوبوس كنددوا كلو جون بلاك اسخا خبلو نسو انا ايكون كون دبل كاني كمرحم كلو بزي اتقعو بزبلو خبلم كلو درئه فيديوهات الناغبره اتي اخبار حقي لذي بتقلالن غدا جون بلاك كم غداي وازيما اي مالتي غدا جون بلاك تايو تو وانا مشطيرو نساتم زاربلو زلو بتنكل بتقديمم ونسي قدمتي مقصالون زي مقصالون زخونه ነገር كغبر يلوم نت كاميرو مواديدوم برحقت يكاتاتلون ريكورد تبلبتن طويقوم كاد دحريو እንዳጎዩ اكشن كاميراتات نحاز ወይ بخالي سب يقرصون يقدحون كم زنبر يزارب زلو مالتي ازي حقته خوينو منالبات حجي جون بلاك افريحوم نيرو يلكا مغلاص يكاليو ማለት بتقلالاسي ጉዳይ ጆን ብላክስ بخندينا يزاكل بورعرع كم زبولهم نتما بوشت خبدهم اتيسي بتنتن كم زبولهم قال زرئيو مالتي كمزي دحرنعك وككاتاتلن حدا سب جمر ابيلو انا زرئيو بقى فرحنا له مالتي قليل نطب ايزي عقب حقسي صبصاب هيبو لخندزي اتي ززنبورو صبصاب هيبو مالتي اتي زوصه جبناتو مستسمعه كندزي حجي ناب فردي خيد بحجي خيد يبهال يدلمبر ديفينيتيف سي ان 4 عامن 5 ورحنس اي تبلنا له تي عقب حقي طراي ناب دانيا سيدي دودلو تدانيا اخو سخول اخو دللو سلخو سخول ازغوانو نخنريو اينا مالتي ايش 5 عامات واحد وجدا 1 by 1 هذا بحدا 5 عامات بهولندي مالتيو دحر ناي هولند فردها ناب شودن كخيدو دحر ناي شودن ها انا جرمن اي ثينك سو 5 عامات بستخونو ناي شودن ها حيلتيهم 8 عامات 9 عامات او 4 عامات دحان كابوتات مالتيو ناي جرمن ها كومو شعد تقلال كندي كخوني وي 15 عامات وي 10 عامات تخونيس بقى اخليو ب3 عامات رايز حرفكم معاهم حجسي حد سب مالتيو لب خمزي يبلو زردك بولقو نزخونه سب تصليو وي كاب حبره تصليو كلهم سبات كصالو انتريوسي بقى يدفو اب غدل ترخيبو مالتيو زي امس جون بلاك كاب واكا واكا چانل تصاوت تسحق تقلد مسو تزاناغ ابو كويا بقى مسو غلت تصاوت يعني رخاب زغرمكم نعوها كمزي هانسي غلغل جوني كمزي ندتون غلغل تبلو مالتيو لايف كوي حجي خا قلبت الى 10 عامات كفردو لتفرد لا على فرد بيت كوينا اوي
أقول وانا نحكايت عايت قعدتايلو عايت قعدوا أقدفوا عايت نحوت عمتات نوعلو نمن طلالي في خمس أتي في اللي تحاوي محارنا يزبال كابكم دي نجراتن نجر هوتاتاتن مالت انت اقول لكم دلي جايز جون بلاك حمش عمت تفريد مالت كابزي انا خشنا بصيح ممصا مالت انا كابزي انا خشنا بصيح كان ممصا انا 30 عمت كفرد الدليونيري سلازي اذا غداي سي تطنقوا لا يخبركم زدلي كلكم سي اب لعل سب اي تفردو تحجس حيزو له فردليو تزي فريد لا يفردل انت فريد لا اخفردليو 5 دي قبل 10 دي قبل نتحجي زملكات نمنتاي انا انت زخون نير 10 عمت اب لعل 48 عمتي اب لعل 5 67 عمتي كوين ازوص لكم حسابيو بوليتيكانيا كان بعل ودي موبايل انا نود موبايل سغا بوي انا يارد نستزغون واخطو وندم حيابت مسمرم كتو ام اي اتني تيلوم كي ورغل خي غبرو اتان صاح عتا كابتن تتنقى دحرج افا خفيت كاي تبلع نغرك كانو انا اليوم سبابات اليوم وبعل ود حقوس يقدر يكون قتيلهم حقهم زخ يا خدو زاربينا وكلنا بيقدر زين ماما قعيت محلل فول زلا ملختين كابيتين مالت وي كان داويت حونا ايو تطنقق افكا خفيت كا اي تبلع اي تجرح مالت غرهي يكون طعي يكون لواه يكون جن كتبلع خلخا وا ابزرخبكايو اي تبلع ابزرخبكايو تستتبلكالا مغرحوكا بدوكايو شو بلا او بلا زي امرچا خايا مفررح يكون نعخات صبق يو كيشن دي زبال حق يزوم فرنجه امزلو تاهم تلو ديباوي كابيتين كمزي تطنقق نحلنا نبعل خاسي طنقو اخون ياتبلكا زلا مالتي قصل بحافشا ግን نحنا كم حبرتسب نصنت نطفق ስለዘለና አንጻሩ ጻና هم يغنا تقاليسنا بعدنا تمريسنا سلام لنبر دانبر نحنا نصرح بوليتيكا ولا حد يله كم حبرتسب ابوتاتنا يصنحلنا ጸጋሎ زحرس مريت زغواس برخا زغول زلنا كاو حليف بوليتيكا صرح زدليه ግን عد مساتنا دانبر ابدغخون كان صرح بوليتيكا ولا حد يله ስለዚህ እታና خصمر الله زدلي نحنا ابدغو خينا عنقرر نولدلنا كوص عقلنا نغف دانبر نحنا انصرح بوليتيكا ولا حد يله هاي بلنا له حاوناسي كابوص عنخننا غفينا نزرارب زلنا امبر نصرح بوليتيكا زبحال ነገር የለን ይዝብለና ዘሎ حق تزربا زرارب ودين عايزي تردن ዘሎ مو بمنታይ رخات فتحو نتوصع مقلاسسي نتوصعو مقلاس منገዱ کوي نسو کوي ህዝባዊ እንድሕር ዳት ህዝባዊ ቃል ሰገርከ በቃ ዝኾነ መፍትሕታትን መእሰርታትን እሲ ቦቢሎም ካይድ ቦት ጸሊኻ ዘለኻ ወይ ካ የብልና ናይ ሰርሐን ዘላ ትብል ዘለኻ ከመልካ ዳኻ ካብ ወጻዓትና ገፍደሊኻ ዘለኻ ማለት እዩ እስከ ተሓሳብ ሲኢሉ ስምዑ ዒሉ ወሚሮን ካነትናት ሓሳብ ዝድግፈሉ ስለ ዝኾነ ዲኸውን ጽቡቕ ብዝኾነ መሰረታዊ ጸገምና እንታይ እዩ ንተጋሩ እንታይ ኮይና ኢና ንባታት ዝብል ሕቶውን ተላዒሉ ነይሩ መሰረታዊ ጸገምና እንታይ እዩ እንተልኩም ድንቁርና ይጸገምና ጥራሓደ ሹር ብዙሓት ዝሰሓቑ እንታይ መስይልዎም ኣብዚ ኣኼባ እዚ ድንቁርና ጸጊሙና ኣሎ ዝብሎም መስይልዎም ጸገምና ድንቁርና ኢሉ መሰረት ናይ ጸገምናስ ድንቁርና ኢሉዎም እምበር ድንቁርና ጸጊሙና ወይ ከዓ ስእነት ድንቁርና ይኮነን ዝብሎም ዘሎ ንሳቶም ከዓ ይስሕቆሎ ማለት እዩ ኣብዚ ዓለም እዚ ዝኸፍአ ነገር ዘይምፍላጥ ወይ ከዓ ድንቁርና እዩ ሓቂ እዩ ድንቁርና ማለት ወይ ከዓ ኢግኖራንስ ዝበሃል ነገር ክቀረፍ ክኽእል ኣለዎ ብትምህርት ኣቢሉ ክቀረፍ ክኽእል ኣለዎ ምክንያቱ መብራህቲ ዝጠቅም ኢሎም መብራህቲ ዝጠቅም ንኽልተ ነገር እዩ ወይ ንሰባት ከይትረግጸሉ ንስኻ እንተይፈለጥካ ወይ ሰባት ከዓ ንዓኻ እንተይፈለጡኻ ተይራእዩኻ ከይረግጹኻ ፍልጠት ከምያ ኣብ ውሽጢ ዓድና ዘሎ ፍልጠት ንሕና ንኻልኦት ኣብ ከባቢና ዝርከቡ ኣሕዋትና ከይንብድለሉ ከይንሃስየሉ ዝጠቅም እንትኸውን ንሳቶም ተመሊሶም ንዓና ከይሃስዩና ወይ ከዓ ከይብድልና እውን ይጠቅም ማለት እዩ ስለዚ ሓቂ እኮ ተዛሪቡ ታዩ ዘስሐ ነገር ኣለዎ ኮይኑ እንዲ ዘይምፍላጥና ይዘርኢ ንሱ ብተማሳሳሊ ማለት ዘይምፍላጥ ዝፈልጥ ሲ ፈላጥ እዩ ድንቁርና ኣነ ሓደ ነገር ተሞክሮ ክነገረኩም 40 ዓመት ተጋዲለ ብጾት ተሕዋተይ ተዋጋይ ካብ ክፍሊ ህዝቢ ካብ ሕክምና ካብ ትምህርቲ ካብ ኩሉ ወለዶ ኣመራርሓ ፍርዮም ኣብ ሓፂር እዋን ቅድሚ ኤርትራ 81 ነዚኣ ደበኺልና ኣነ መቐለ ኣለኹ 81 ንክታ ሆስፒታል ናይ መቐለ ኸይዲ ረእያ ተባሂሉ ሓኪም መቐለ 81 ኣስመራ ዝኣተወ ሻዕብያ 83 እዩ ኣትዩ ንሕና 2 ዓመት ቀዲምና ኢና ኣቲና እንታይ ሚራክል ተፈጢሩ ወለዶ ኣመራርሓ ስትራቴጂክ ኣመራርሓ ነይሩ ናብ ስልጣን ከድና ናብ ስልጣን ምስከድና እዚኣ ተሪፋ ህልም ኢላ በቃ እዚኣ ተሪፋ ተቐቢራ እዚኣ ከዓ ታዋና ሽግር ዘምጻታ እዚኣ እያ
ዘይፈልጥ ሰብ ኣብ ዝኾነ ቦታ ምእታው ነቲ ዝፈልጥ ሰብ ከዓ በአንጻሩ ካብ ዝፈልጠሉ ቦታ ኣነ ዝፈልጠልካ እንዳበልካ ምውፃእ ስለዚ ድንቁርና መሳርሒ ድሕረት እዩ ድሕረት መሳርሒ ዝፍጠሩ ፀገማት ንኩሎም እካያት ወላዲኦም እዩ ስለዚ እቲ ሓደ ነቲ ሓደ እዩ ዝወልዶ ቪሽየስ ሰርክል እዩ ማለት ዘይትወፀሉ ማይ ዲጋ ኢልኩም ፀውዕዎ ማለት እዩ ሓሚስካስ ዘይትሕምሰሉ እሞ ከዓ ጠቢብን ሻለው ዝኾነ ነዊሕን ዒላ እንድሕር ኮይኑ በቃ ኣይትወፅን ኢኻ እቲ ዲፕ ሩትድ ዝኾነ ማለት ንውሽጢ ዝኣተወ ድሕረትናን ዘይምፍላጥናን ዝፈጥሮ ፀገም እዩ ሓደ ሰብ መዓዘ እዩ ዝግምገም ሓደ ሰብ መዓዘ እዩ ዝውቀስ ሓደ ሰብ መዓዘ እዩ ዝምስገን ሓደ ሰብ መዓዘ እዩ ዝሽለም መን ከይሕተት መን ይሕተትን ገለ ዝብሉ ዘሎ ብምልኦም ካብ ምፍላጥ እምበር ስኢልካ ካብ ፀማም ደጋፍን ካብ ፀማም ተቃዋምን ኮይንካ ዝመፅእ ለውጢ የለን ስለዚ ሕብረተሰብና መጀመርታ ቅድም ቀዳድም ክበርሃሉ ክኽእል ኣለዎ ኖሃው ክረክብ ክኽእል ኣለዎ ኢንላይትድ ክኾን ኣለዎ ንእሽትለይ ተገደደ ብዛዕባ ከባቢኡን ብዛዕባ ባህሉን እንታይ ምዃኑ ክፈልጥ ኣለዎ ሕፅር ብዝበለ ቋንቋ ኳስ ክልተ ሰባት ኮይና ኣሕዋት እንዲና እቶም ኣሕዋት ኣይኮናን ኢሎም ዝዛረቡ እንተሪኢኹሞም ሲ ካብ ዘይምፍላጦም ዝተበገሰ እምበር መተንተኒ ወይ ከዓ ከም ሓሳብ ኢሎም ዘቕርብዎ ስነ ሓሳብ ሲ ኣሕዋት ምዃንና እዩ ዝሕብር ሕጂ ንሕውነትና ግን ሓደ ሰብ ከተረድኦ እንተፈቲንካ በታንሱ ዝርዳ አንግል ጥራሕ ያ ስለዚ ፀቢብ ኣተሓሳስባ ኣድማስ ዘለዎ ሰብ ፀቢብ ረዳዳ እዩ ዘለዎ ካብዚ ወፃኢ ክርደካ ይኽእል ብዛዕባ ስርናይን ብዛዕባ ረዳእታን ሓገዝን ናይ ጻዓዱ እንዳረኣየ ዝዓበየ ትውልዲ ካሊእ ነገር ፈሊጡሲ ኤጌንስት ነትሒዞሞ ዝመፁ ኢቪል ዝኾነ መልእኽትን ሓደ ሕማቕ ነገራትን ፎይሉ ካብ ወፂኡ ከዓ ናይ ባዕሉ ሰሪሕ ክበልዕ ገለገለ ኣይትሕሰቦ ከምዚ ዓይነት ነገር ኣሎ ኢልካ ከይትግምት እየ ዝብለኩም ኣነ ከዓ ማለት እሺ ደብረፅዮን እውን ኸይዱ ልክዕልክዑ ማይሃውን ደርጊ ይሐሽ ነይሩ ዶ ይበለን ብልጽግና ይሐሽ ነይሩ ዶ ይበለን ናይ ግሎ መኸዳኸ ሰባት እኮ ይረክብ ኣለኹ ሕዚ ዋው ሻዕብያ ዘለዎ ስርቂ የለን እኮ ኢሎም እቶም ናትና ብዕራይ ይሰርቁ ኢሎም ናይ TDF ኣባላት ከይተረፈስ ኣውዕር ዝሰርቁ ተታሒዞም እዮም በደወ እዚ ንኩሉ TDF ዘይክውክል ይኽእል እዩ ከፍቲ ዝሰርቁ ንብረት ዝሰርቁ ከይተረፈ ክንደይ ዕዋላ ኣሎ ክንደይ ስራፈቲ ኣሎ ክንደይ ሕማቕ ዝነበረ እውን ኣትዩ ስለ ዘሎ ክሳዕ ክንዲ ዝዛረብ ህዝብ ኣሎ ኣብ ክልል ሻዕብያ ሲ መንነትና እናተወሲድና ፀጊምና ዘለ እምበር ኣብ ትሕቲ ሻዕብያ ዘለስ ሌባ የለን قتال يلن واي نونجلنيا محرت ስለዘይብላ ትክክል እዩ ንወንጀለኛ ምሕረት እንድሕር ዳእተ ዘይገርካሉ ኣብዚ እዩ ንጥፋተኛ ምሕረት እንተዘይገርካሉ ቀፂሉ ዝመፅእ ጥፋት መምሃሪ ዝኾነ ስጉምቲ መእረሚ ዝኾነ ቦታ ስለተወስድ ዘለኻስ ሌብነት ስርቂ ሓሶት ገለ ዝበሃል ነገራት ኣይህልውን ማለት እዩ እዚኦም ከዓ ብምልኦም ሓደ ብብዙሕ እኮ እዮም ነውሪ ብስጋኻ ነውሪ እዩ ብሕግተት ተሓዝካ መቕፃዕት ኣለዎ መእሰርቲ ኣለዎ ብሰማይ እውን ብመሬት እውን ብሃይማኖትካ ብእምነትካ ብኩሉ ነገርስ ነውሪ እዩ ንነውሪ ክንስዕቦ ኣለና ኢሉ ዘስዕበካ ኣካል እንድሕር ልዩ ኮይኑ ሕጊ ብዘይብሉ መሰረት ይጠፍእ ሕጊ እንድሕር ዳእተ ዘየልዩ ብዘሕጊ ኢኻ ትጠፍእ ሕጊ እንተልዩ ከዓ ብሕጊ መሰረት ኢኻ ትቕፅዕ ወይ ከዓ ትምሃር ዚኣያት ሕጊ ተቐንዕና ዘላታ ዘረባ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ስለ ዝረኣኹሞ ኣዝያ ዘመስግን ማለት እዩ ሎዋም ቀን ኾነልኩም እየ ዝምነ ቻው ደህና ቅንዩታ ጉድ ላይት ደህና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ